احمده ونصلي على رسوله الكريم اما بعد. اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا اله الا الله محمد رسول الله. قرتين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. لبيك يا غوث اعظم لبيك، لبيك يا رسول الله لبيك، لبيك اللهم لبيك. قابل ساده احترام عزیز طلباء ایدی اللہ پیتھی قرآن تراپی طب محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ سینے اور پسلیاں دے درد دا علاج دسنے آ. سات پودینہ 5 گرام لے لو، سات اجوائن 50 گرام لے لو، لونگ دا تیل 10 گرام لے لو، تل دا تیل 50 گرام لے لو. انہاں ساریاں نوں بام ملا کے ایئر ٹائٹ شیشے دے جار وچ محفوظ کر کے رکھ لو، اور یہ تیل صبح دوپہر شام سینے اور پسلیاں اتنے اس تیل دی ہلکی ہلکی مالش کرتے رہو. ان شاء اللہ سینے اور پسلیاں اللہ پاک شفا عطا فرماؤ گے. اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا انتہا تمام بیماروں کو شفا کامل عاجل عطا فرمائیں. اللہ اکبر کبیر وما علینا الا البلاغ المبین.